بکر گزارش گلفام ناوگامی صاحب من تشریف پن کلام کر عنایت گلفام ناوگامی. السلام علیکم ورحمۃ اللہ. اخ نظم پانم رپورٹ کے شاٹ اگر اجازت صاحب صدر بس. چھ حسینس کرن یاری ژے انسانا، چھ حسینس کرن یاری ژے انسانا، حل منی گئی صدا جاری ژے انسانا. چھ حسینس کرن یاری ژے انسانا، حل منی گئی صدا جاری ژے انسانا. باطلس سر چکوت گر بنک باطل، باطلس سر چکوت گر بنک باطل، پوز ون تھاو بس جاری ژے انسانا. وچھ تلاوت شہیدن ہنز نیزن پہ، وچھ تلاوت شہیدن ہنز نیزن پہ، پٲنۍ پانس ونا کٲری ژے انسانا، حل منی گئی صدا جاری ژے انسانا. با خدا خوش خدا سپدی نفس یدوے، با خدا خوش خدا سپدی نفس یدوے، راتو کر عزاداری ژے انسانا. چھ حسینس کرن یاری ژے انسانا، حل منی گئی صدا جاری ژے انسانا. واہ نظم. پرٛٮ۪تھ زمانس منٛز ضروٗرت چھی حسین، پرٛٮ۪تھ زمانس منٛز ضروٗرت چھی حسین، ظٲلمس ظلمس ملامت چھی حسین. کربلا چھی درسگاہ بیدار گژھ، کربلا چھی درسگاہ بیدار گژھ، بٲگراں تتہِ پانہٕ جنت چھی حسین، بٲگراں تتہِ پانہٕ جنت چھی حسین. کائناتس روٗد قٲیِم لا الہ، کائناتس روٗد قٲیِم لا الہ، وٕچھ بچاوان پانہٕ وحدت چھی حسین، وٕچھ بچاوان پانہٕ وحدت چھی حسین. باطلس پھُٹ رُن کمر دِتھ سر پنُن، باطلس پھُٹ رُن کمر دِتھ سر پنُن، حق شنٲسی ہٕنٛز شہادت چھی حسین. شاہ دیٖنس ییٚمۍ زمانن کٔرۍ ستم، شاہ دیٖنس ییٚمۍ زمانن کٔرۍ ستم، پرٛٮ۪تھ یزیدس وٕچھ بغاوت چھی حسین، پرٛٮ۪تھ یزیدس وٕچھ بغاوت چھی حسین. صاف دل نی ییٚتہِ سمجھ یی کربلا، صاف دل نی ییٚتہِ سمجھ یی کربلا، غٲفلن کِژ بس قیامت چھی حسین، غٲفلن کِژ بس قیامت چھی حسین. تس یزیدس پوٗرٕ عالم دُے کران، جایہِ جایے وٕچھ محبت چھی حسین، تس یزیدس پوٗرٕ عالم دُے کران، جایہِ جایے وٕچھ محبت چھی حسین. دینہِ باپتھ چھپہِ دِتُن نا گر پنُن، دینہِ باپتھ چھپہِ دِتُن نا گر پنُن، من زمانس ہا بلاگت چھی حسین. چھُکھ حسینی تیٚلہِ حسین سمجھُن ضروٗر، چھُکھ حسینی تیٚلہِ چھُکھ حسینی تیٚلہِ حسین سمجھُن ضروٗر. پاک کردارٕچ ضمانت چھی حسین، پاک کردارٕچ ضمانت چھی حسین. چھُکھ حسینی تیٚلہِ حسین سمجھُن ضروٗر، پاک کردارٕچ ضمانت چھی حسین. کٲر نِمرِتھ کربلا گُلفام گژھ، کٲر نِمرِتھ کربلا گُلفام گژھ، تتہِ دِوان ابدی بشارت چھی حسین، تتہِ دِوان ابدی بشارت چھی حسین. پرٛٮ۪تھ زمانس منٛز ضروٗرت چھی حسین. شکریہ. شعور ازل کو حسین کہتے ہیں، عمل کے حسن عمل کو حسین کہتے ہیں. اور حسین منی پر رک مت من الحسین بھی پڑھ، حسین منی پر رک مت من الحسین بھی پڑھ، رسول اپنے ہی کل کو حسین کہتے ہیں.